أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تا عين زبر تاع، با پیش بو، تعبو، دال وا پیش دو، تعبدو، نون زبرنا، تعبدون. وقف करेंगे تعبدون. हमजा नून ज़बर अन, अगर आगे आइन नहीं होती तो यहाँ गुन्ना होता, आगे आइन आ गई गुन्ना नहीं होगा, ठीक है। हमजा नून ज़बर अन, आइन मीम ज़बर अम, अन अम, ता ज़बर ता, अन अम ता। हमजा नून ज़बर अन, दाल रा ज़बर दर, अनदर, नून अलिफ ज़बर ना, अनदरना। हमजा नून ज़बर अन, زال हम ज़बर ज़ल, أنزل، नून अलिफ ज़बर ना, أنزلنا। खा ज़बर खा, लाम क़ाफ ज़बर लक़, खलक़, नून अलिफ ज़बर ना, खलक़ना। रा ज़बर रा, फ़ा ऐन ज़बर फ़ा, रफ़अ, नून अलिफ ज़बर ना, رفعنا. واو زبر وا، ضاد عين زبر ضع، وضع، نون ألف زبرنا، وضعنا. نون طابش نط، فا زبر فا، نطفة، تا دو زرتين، نطفة، نطفة. عين بازر عب، را زبر را، عبرة، تا دو پشتون، عبرة، عبرة. زا جيم زبر زج، را زبر را، زجرة، تا دو پشتون، زجرة، زجرة. تا ذال زبر تذ، كاف زير كي، تذكي، را زبر را، تذكيرة، تا دو پشتون، تذكيرة، تذكيرة. ميم سين پش مس، فازر في، مسفي، را زبر را، مسفيرة، تا دو پشتون، مسفرة، وقف، مسفرة. ميم همزة پیش مؤ، صا زبر صا، مؤصا، دال زبر دا، مؤصادة، تا دو پشتون، مؤصادة، مؤصادة. ميم سين زبر مس، غين زبر غا، مسغى، با زبر با، مسغابة، تا دو زرتين، مسغابة، مسغابة. ميم قاف زبر مق، را زبر را، مقرة، با زبر با، مقربة، تا دو زرتين، مقربة، مقربة. ميم تا زبر مت، را زبر را، مترا، با زبر با، متربة، تا دو زرتين، متربة، متربة. تا زبر تز، لم يزلي، تظلي، لم دو زرلين، تظليل، تظليل. تا قاف ذبر تق، ويزروي، تقوي، ميم دو زر من، تقويم. وقف करेंगे تقويم. تا كاف زبر تك، ذال يذر ذي، تكذي، بعد زر بن، تكذيب، تكذيب. تا سين زبر تس، نون يزرني، تسني، ميم دو زر من،
تسنيم تسنيم. ميم سين زير مس، كاف يا زير كي، مسكي. نون ألف دو زبر نن، مسكينا مسكينا. ميم ميم زبر مم، نون واپش نو، ممنو. نون دو زر نين، ممنون ممنون. ميم حا زبر مح، فا واپش فو، محفو. ضاد دو زر ضين، محفوظ محفوظ. ميم خا زبر مخ، تا واپش تو، مختو. ميم دو زر مين، مختوم مختوم. ميم سين زبر مس، را واپش رو، مسرو. را ألف دو زبر رن، مسرورا مسرورا. ميم شين زبر مش، ها واپش هو، مشهو. دال دو زر دين، مشهود مشهود. همزة با زبر أب، والف زبر و، أب و. با ألف دو زبر بن، أبوابا أبوابا. ميم صاد زبر مص، فا واپش فو، مصفو. فا زبر فا، مصفوفة. تا دو زر تين، مصفوفة مصفوفة. همزة زا زبر أز، والف دبر و، أزوا. جيم ألف دو زبر جن، أزواجا أزواجا. همزة شين زبر أش، تا ألف زبر تا، أشتا. تا ألف دو زبر تن، أشتاتا أشتاتا. همزة طاضر إط، عين كلا زبر عا، إطعا. ميم دو بشمون، إطعام إطعام. همزة عين زبر أع، نون ألف زبر نا، أعنى. باء ألف دو زبر بن، أعنابا أعنابا. همزة فا زبر أف، والف زبر و، أفوا. جيم ألف دو زبر جن، أفواجا أفواجا. همزة لام زبر ال، فا ألف زبر فا، ألفا. فا ألف دو زبر فن، ألفافا ألفافا. قاف را پیش قر، همزة کھڑا زبر آ، قرآ. نون دو پیش نون، قرآن قرآن. همزة لام زبر ال، حاميم زبر حم، الحم. دال پیش دو، الحمد. والم زبر ول، فاجيم زبر فج، والفج. رازر ري، والفجر.